يا رسول الله تیرے چاہنے والوں کی ہو خیر يا رسول الله تیرے چاہنے والوں کی ہو خیر تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد اللهم صل على سيدنا مولانا محمد اللهم صل على سيدنا مولانا محمد اللهم صل على سيدنا ومولانا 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 محمد اللهم صل على سيدنا مولانا محمد اللهم صل على سيدنا ومولانا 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 محمد اللهم صل على سيدنا مولانا محمد تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد یا رسول اللہ تیرے چاہنے والوں کی ہو خیر يا رسول الله تیرے چاہنے والوں کی ہو خیر يا رسول الله تیرے چاہنے والوں کی ہو خیر يا رسول الله تیرے چاہنے والوں کی ہو خیر تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد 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 يا رسول الله تیرے چاہنے والوں کی ہو خیر يا رسول الله تیرے چاہنے والوں کی ہو خیر صل اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ يا حبیب اللہ صلى الله عليه وسلم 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 يا رسول الله تیرے چاہنے والوں کی ہو خیر تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد اللهم صل على محمد وال محمد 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 تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ یا رسول اللہ تیرے چاہنے والوں کی ہو خیر یا رسول اللہ تیرے چاہنے والوں کی ہو خیر صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد اللهم صل على محمد وال محمد اللهم صل على محمد وال محمد اللهم صل